جݙݨ ملک دے وچ امن ہووے، بادشاہ منصف ہوون، تہاݙے ساݙے جج، تہاݙے ساݙے قاضی منصف ہوون، ملک دے اندر عدالت تھیندی پئی ہووے، اللہ اتنا برکتاں عطا فرمیندن جو تساں اساں سوچ نہیں سے سڳدے۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے زمانے دے اندر کتابیں لکھے نے، امن ہی امن ہوسی، سکون ہی سکون ہوسی۔ کیوں ہوسی؟ ات واسطے جو عدل جو ہوسی، انصاف جو ہوسی، پیغمبر دا زمانہ ہوسی۔ ہݨ تساں اساں تے اے ڳالھ سݨ کے حیران تھیندے ہیں جو اتنا امن ہوسے وے، انسان دا ٻچہ تے نانگ دا ٻچہ کٹھے کھیݙسن۔ حدیث وچ کھڑے، اندازہ کرو، عقل منیندے؟ او نانگ ذرا تہاݙے ساݙے نال گزرے تے ݙنگ مار ݙیندے۔ حضرت فرمائے، اتنا امن ہوسی جو نانگ تے ٻال انسان آپاں تے کھیݙسن، کہیں کوں خطرہ کائنی۔ نانگ کوں کوئی خطرہ نہیں میکوں مار گھنسن، ٻچے کوں، انسان کوں کوئی خطرہ نہیں میکوں ݙنگ مار گھنسن۔ ایں حد تک کہ بھیݙاں تے ٻکریاں اور نہر ہکی جا تے ونڄ کے نہر تے ٹیوب ویل they اتے پاݨی کٹھے پیسن، کہیں کوں خطرہ کائنا ہوسی۔ پھر میݙے آقا نے فرمایا، اللہ اتنا برکت ݙیسی جو ہک دا ہک انگور دا خوشہ، انگور دا ہک ہی سمجھو گچھا، پورے گھراݨے کوں ڈھڳ لڳ ویسی۔ انگور دا ہک گچھا پورا گھراݨا کھاوے، کہیں دا گھراݨا چار بندیں دا، کہیں دا اٹھ بندیں دا، کہیں دا 10 بندیں دا، ہکو انگور دا گچھا آوے تے سارے کوں درے تھی ونڄے۔ میݙے آقا فرمایا، عدل تے اتنے برکات ہوسن۔ اور اسی طرح دے اتے فرمایا، ایں وقت دے اندر لوک زکوٰۃاں چاتی ودے ہوسن، ٻلیندے ودے ہوسن، یار گھنو، اے بندہ ویسی، یار میݙی زکوٰۃ گھن، او آکھسی، گھنݨ اپݨی جا دے اتے، میݙے کول ڈھڳ لڳے پن، توں چا ونڄ۔ میݙے کول ڈھڳ لڳے پن پیسے دے، سونے چاندی دے، توں چا ونڄ۔ اور اے برکات ہن عدل دے، انصاف دے۔ جے اگر بادشاہ عادل ہووے، قاضی عادل ہووے، جج عادل ہوون، تے اللہ برکتاں ای عطا فرمیندن۔ حضرت عمر بن عبدالعزیز، جیکوں عمر ثانی فرمیندن، میݙے آقا دی ہجرت کولوں 100 سال بعد آئے۔ کتنا آکھیم؟ 100 سال، پوری صدی۔ لیکن عادل بادشاہ ہا، عادل بادشاہ ہا۔ ہوندے زمانے دے اندر وی اے نقشہ ݙٹھا ڳیا ہا، جنگلے دے اندر نہر تے ٻکریاں کٹھے چردے ہن۔ حضرت عمر بن عبدالعزیز دے دور وچ نہر تے ٻکریاں جنگلے وچ کٹھے چردے ہن۔ آجڑی آہدے، ہک ݙیہاڑ میں ودا ہم تھیا، روزانہ جیڑھا اے کم ہوندا، کٹھے چردے ہن۔ میں ݙٹھے کہ نہر نے حملہ کیتے، ٻکری کوں سمجھو کہ مار گھتیس۔ میں او ݙیہاڑ، میں او وقت، ایویں سمجھو نوٹ کیتم، یاد کیتم۔ ولا اوندے بعد جلے تحقیق کیتم، تحقیق اے تھئی اے کہ اوں ٹائم they اندر حضرت عمر بن عبدالعزیز فوت تھئن، جلے فوت تھئن اوندے بعد نہر نے حملہ۔ جے بادشاہ عادل ہوون جی، تے ٻکری نہر کٹھے چلدن۔ ہݨ آپ ݙیکھ گھنو ذرا کو تہاݙے ساݙے ماحول تھیندا پئے۔ اللہ حفاظت فرماوے ہر مسلمان دی جان دی، عزت دی، آبرو دی۔ اللہ پاک حفاظت فرماوے تہاݙے ساݙے ملک پاکستان دی۔